زمین تے آسمان دی خیر، ملتان تے سوہݨے پاکستان دی خیر۔ سݨ سئیں، جھوک ٹی وی وسیب دی آواز۔ ݙسیسو، تسی سیریس بیمار رہ ڳئے، ایندے وچ حکومت نے، کہیں دیگر پرائیویٹ ادارے نے تہاݙی سپورٹ کیتی؟ کافی سارے ادارے ہن جیڑھے کہ شاعراں واسطے اماؤنٹ ہے انہاں کول، لیکن میݙے واسطے کوئی نہیں ایسا سسٹم بݨیا۔ تے میں کیا آکھ سڳداں؟ سوال دا مطلب اے ہے کہ حکومت نے سپورٹ کیتی، نہ کیتی؟ ہاں تے نہ جواب ہے۔ کوئی نہ سئیں۔ کسے ادارے نے سپورٹ نہیں کیتی؟ کوئی نہ۔ کسے پرائیویٹ بندے نے؟ نہ سئیں۔ یعنی باہر آنا بہت ضروری ہوتا ہے۔ ورحمۃ اللہ وبرکاتہ۔ تہاݙا اپݨا اجمل خاموش، جانی ہمیشہ دعائیں منگدے ہیں، خیر ہووے پاکستان دی، پاکستان دے واسیاں دی خیر، ابھے تے لمے دی خیر، چنڈاں تے ڳوٹھاں دی خیر، پار اروار دی خیر، زمین تے آسمان دی خیر، ملتان تے سوہݨے پاکستان دی خیر۔ سݨ سئیں، جھوک ٹی وی وسیب دی آواز۔ جڳ جہان ڄاݨدا ہے، ایندا ادبی پروگرام اسیں شروع کیتا ہویا ہے۔ ایندے وچ اڄ مہان ہستیاں، شاعر، ادیب، دانشور موجود ہن۔ انہیں نال ڳالھ مہاڑ ہوسی، انہیں کول شاعری سݨساں، حالات حاضرہ تے گفتگو ہوسی۔ تسی ساݙا ساتھ ݙیسو، ساݙا ماݨ ودھیسو۔ ہمیشہ دی طرح محبت دی ٹور اچ تساں اساں مل کے ٹردے پئے ہیں۔ جانیاں، جیہو جوانیاں ماݨو، دعائیں تے دوائیں دی ضرورت ہے جانیاں۔ بھلݨا نہیں، اے اپݨا پاکستان ہے، تہاݙا تے ساݙا پاکستان ہے۔ اے محبت دی ٹور اچ تے اساں اڳاں ٹر سڳدے ہیں۔ میں آغاز کرینداں۔ تعارف ہر بندہ اپݨا آپ ہے۔ میں روایتی تے رسمی انہاں دا ناں الیساں، کیونکہ اے جتنے وݙے شاعر، ادیب، دانشور میرے کول موجود ہن، تساں خود ڄاݨدے ہو، جڳ جہان ڄاݨدا ہے۔ میرے کولوں، میرے قریب ٻیٹھن حاجی بشیر ملتانی سئیں۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بابا جی، کیا حال ہے؟ الحمدللہ۔ خیر نال ہو؟ الحمدللہ۔ مولا سکھی رکھے، تندرستی والی زندگی ہووے۔ آمین۔ صحت کیڑھے پاسے ٹردی پئی ہے؟ تندرستی والے پاسے یا؟ جی، پہلے کول بہتر ہے۔ ٻہوں بہتر ہے۔ ہاں جی، الحمدللہ۔ دوستاں دی، جیڑھے دوست دعائیں کریندے رہ ڳئے، جی، بالکل۔ انہیں دا شکر ہے اساں ادا کرینے ہیں۔ بالکل۔ مائیک وی میں ٹوری رکھساں نال نال۔ اڳاں ٹردے پئے ہیں اڳلے مہمان والے پاسے، عبدالعزیز ساجد سئیں، ڈبل ایم اے، ایل ایل بی، آپ کالم نگار وی ہن، مارکیٹنگ ڈائریکٹر ہن جھوک ٹی وی وسیب دی آواز، شاعر تے پولیس آفیسر وی ہن۔ السلام علیکم سئیں۔ جی، وعلیکم السلام رحمۃ اللہ وبرکاتہ۔ بہت مہربانی، بہت شکریہ۔ خیر نال ہو سوہݨا سئیں؟ اللہ کا بڑا کرم، احسان رب، اللہ رب العزت کا، 5، 12، 14 کا بہت کرم ہے۔ اور سب سے پہلے میں آپ کی وساطت سے شکریہ ادا کرنا چاہوں گا جھوک وسیب ٹی وی کا۔ تو اس کے بعد خصوصاً میں دعا گو ہوں بھائی رضوان حسین قلندری صاحب کے لیے، جو کہ سی ای او ہیں جھوک ٹی وی کے، اور اکثر و بیشتر وہ ایسا کام کرتے رہتے ہیں کہ وہ چھپے ہوئے انملے خزانے جو ہیں، جو بہت دور دراز پڑے ہیں اور ان پہ من و مٹی پڑی ہوئی ہے، ان لوگوں کو کہیں سے لاتے ہیں اور پھر تراش خراش کر کے اس کو ہیرا بنا کے پیش کرتے ہیں۔ تو میں دانشور لوگوں کے ساتھ، ان فیمس لوگوں کے ساتھ بیٹھا ہوں، جو بہت ہی مشہور ہیں، اور ماشاءاللہ بشیر صاحب کی شخصیت تو کمال کی شخصیت ہے، ان کا بہت بڑا نام ہے، بہت سے اساتذہ میں ان کا شمار ہوتا ہے۔ تو چلتا رہے گا، پروگرام کا باقاعدہ آغاز آپ نے کر دیا ہے، تو میں بھی اسی بات سے کہ تمام حمد ہے اس خالق ازل کے لیے، سکون جھیل کو دیتا ہے جو کنول کے لیے۔ میں ان کے نام سے کرتا ہوں ابتدائے کلام، وہ جن کے نام فرشتوں نے بھی سنبھل کے لیے۔ شکریہ عبدالعزیز ساجد سئیں، بہت شکریہ۔ میرے تیسرے مہمان جڳ مشہور شاعر، جنہاں دے گیت سݨ کے تساں چس چیندے ہو، جانیاں خوشیاں منیندے ہو، جھمر تاڑی، او اپݨا حوالہ آپ ہن، فدا سمن آبادی۔ کدائیں آہدن تہوں لایا ہے پتݨ تے دیرہ، ڈھولے ایݙوں آوݨا ہے۔ کتھائیں آہدن ٹھر ونڄاں تیݙے ناں توں۔ السلام علیکم فدا بھائی۔ مہر صاحب، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مہربانی جناب دی، شکریہ جناب، میں تہاݙا شکر گزار ہاں اور رضوان قلندری صاحب دا وی شکر گزار ہاں، باقی تمام مہماناں دا وی شکر گزار ہاں۔ تساں اے اپݨی بیٹھک دے وچ سانوں آوݨ دا شرف بخشیا، مہربانی تہاݙی، بہت بہت شکریہ جناب۔ کراواں یا تھوڑا، کیونکہ میں آکھ چکا اپݨا حوالہ آپ ہن۔ بشیر ملتانی ریڈیو ٹی وی دا او ناں ہے جنہاں دے گانے دنیا نے گائے، عطاء اللہ عیسیٰ خیلوی توں لے کے کوثر جاپانی تک تقریباً تمام لوگاں نے گایا۔ کتھائیں قمر اقبال آہدا ہے، کݨکاں وی پک ڳئیاں ہن، کھجیاں وی ٻور چایا، تیݙی تانگھ وچ وے سانول نی گھر دا در ولایا۔ کتاباں دو آ چکین حاجی صاحب دیاں، ٹھر ونڄاں تیرے ناں توں، ڳل ٹردی ہوئی حاجی صاحب تہاݙے تک آئی کھڑی ہے۔ تساں اپݨی کتاباں دا وی ناں ݙسیسو تے کجھ کلام وی عطا کریسو، مہربانی ہوسی جی۔ ضرور، ضرور۔ شکر گزار ہاں سئیں، پہلے انتہائی شکر گزار ہاں اپݨے بھائی قلندر سئیں دا، جو واقعی قلندر ہن۔ انہاں نے جیڑھا ٹی وی چینل کیتا ہے وسیب دے ناں توں، انتہائی انہاں دی کامیابی واسطے دعائیں ہن، پہلے وی، اڄ وی۔ اور ایندے بعد ایویں ہے کہ سر، کتاباں اپݨی دا ناں ݙسو۔ کتاباں دا پہلے دل وار ݙیواں دے ناں توں ہئی، جیندا پورا مصرعہ ہے، دل وار ݙیواں، جند وار ݙیواں، توں آ ماہی تیکوں پیار ݙیواں۔ اور ٻیا کتاب دا ناں ہے سکھ دا سجھ، او وی سرائیکی سکھ دے سجھ دے ناں توں وی ماشاءاللہ بہت رسپانس ملا، ٻہوں عزت ملی۔ لیکن ایں کول پہلے، کتاباں توں پہلے ٻہوں سارا کلام ڳوی ڳیا، جیویں اجمل بھائی جو اڄ ساݙے پروگرام دی میزبانی اینکر بݨ کے ٻیٹھن، اے میرے نال انہاں دا محبت اور خلوص اور قلندر سئیں ڳئے وڳئے جتھاں وی ہیں، انہاں دے نال ملاقات تھیندی ہے۔ اے ٻہوں دل نواز شخصیت ہن، انہاں واسطے دعائیں ہن، اللہ سلامت رکھے۔ جی حاجی صاحب، میں مائیک ہݨ تہاکوں تہاݙے حوالے نہ کریساں، تسی اپݨا کلام سݨیسو۔ جی۔ کلام توں پہلے اے ݙسیسو، تسی سیریس بیمار رہ ڳئے، ایندے وچ حکومت نے، کہیں دیگر پرائیویٹ ادارے نے تہاݙی سپورٹ کیتی؟ بسم اللہ، الیسو۔ جی، کافی سارے ادارے ہن جیڑھے کہ شاعراں واسطے اماؤنٹ ہے انہاں کول، لیکن میݙے واسطے کوئی نہیں ایسا سسٹم بݨیا۔ تے میں کیا آکھ سڳداں، ارداس تاں کریندے رہ ڳئے ہیں سڄݨاں کوں وی، اور جتھاں جتھاں ساݙی آواز پہنچدی رہی ہے، اور بذات خود اجمل بھائی وی پروگرام کریندے رہ ڳئے۔ میں جتھاں دیہات اچ رہ ڳیا اتھاں وی، تاں ایویں مطلب جی تاں ساݙے سوال دا مطلب اے ہے کہ حکومت نے سپورٹ کیتی نہ کیتی، اوندا ہاں تے نہ ہی جواب ہے۔ کوئی نہ سئیاں۔ کسے حکومت ادارے نے سپورٹ نہیں کیتی؟ کوئی نہ۔ کسے پرائیویٹ بندے نے؟ نہ سئیں۔ کݙاہیں رابطہ نہیں کیتا؟ کوئی نہ سئیں۔ ادب دے وچ آ کے پوری زندگی ادب نوں دے کے، ہاں جی، ایندے توں مایوسی تاں نہیں ہوئی کہ اساں فیلڈ غلط سلیکٹ کر کھڑے؟ فیلڈ تاں فیلڈ ہے سر، اے تاں اللہ دی عطا ہے۔ اے کوئی سوچ تاں کائنا ہئی کہ بشیر احمد بشیر ملتانی بݨ ویسی۔ اے اللہ دی عطا ہے، اوندا کرم ہے اور دوستاں دی، لوگاں دی محبت ہے۔ الحمدللہ، اڄ میں جیڑھے جا تے ہاں، جیویں اللہ تعالیٰ نے عزت ݙتی ہے، میں مالک دا مشکور ہاں، شکریہ ادا نہیں کر سڳدا اوندی نعمتاں دا، کیونکہ میں ایں ٹائم دوبارہ زندگی، دوبارہ جی کے میں ایں پروگرام وچ حاضر ہاں اور انتہائی میں شکر گزار ہاں وسیب چینل دا، جھوک وسیب چینل، جنہاں نے میرا پروگرام اڄ ٻہوں عرصے بعد میں اے پروگرام کریندا پیاں۔ جیڑھے میرے نال ساتھی ہن، میں انہاں دا وی مشکور ہاں اور میکوں انتہائی خوشی تھئی ہے کہ اے دوست ملن اور قلندری صاحب دے چینل توں میں ڳالھ کریندا پیاں۔ شکریہ۔ حاجی صاحب، مایوسی نہ ہوئی۔ جی۔ مطلب ہے تسی دو کتاباں دے کے مزید وی پیش رفت ہے تہاݙی کہ کتاباں آون۔ تسی اپݨا کجھ کلام عطا کریسو، مہربانی ہوسی۔ ضرور، ضرور۔ بسم اللہ۔ طبیعت کڈھے تاں ترنم وچ، ورنہ ایویں رات۔ بھانویں ککھ دے سݙیندے ہاسے، بھانویں ککھ دے سݙیندے ہاسے، تیݙے سانگے تاں جیندے ہاسے۔ بھانویں ککھ دے سݙیندے ہاسے، تیݙے سانگے تاں جیندے ہاسے۔ توں رس ڳئیں تاں تیݙی خوشی تیݙے ناویں لکھیندے ہاسے۔ توں رس ڳئیں تاں تیݙی خوشی تیݙے ناویں لکھیندے ہاسے۔ اور ہاویں زر دا پجاری بشیر، تیݙے پیار اچ لٹیندے ہاسے، تیݙے پیار اچ لٹیندے ہاسے۔ اور تیݙی چوکھٹ مل کے پئے رہسوں، جیڑھے حال رکھیں اساں چپ رہسوں۔ گلہ کوئی نہ ݙیسوں جیندیاں تئیں، جیڑھی چال رکھیں اساں چپ رہسوں۔ تے بھانویں نال توں ساݙے نہ ٻولیں، اکھیں لال رکھیں اساں چپ رہسوں۔ تیݙے خاص بشیر غلام ہیسے، بس نال رکھیں اساں چپ رہسوں۔ اور تیݙے وعدے، تیݙی قسماں، تیݙا اعتبار کیڑھا ہے؟ مسیحا ہیں یا قاتل ہیں، تیݙا اعتبار کیڑھا ہے؟ تیݙے وسݨیک رہ کے وی اساں بکھ توں پئے مردے ہیں۔ تیݙے وسݨیک رہ کے وی اساں بکھ توں پئے مردے ہیں۔ سئیں کہیں کوں کیا بشیر آکھوں، ساݙا سردار کیڑھا ہے، ساݙا سردار کیڑھا ہے۔ کافی ساری چیزاں میں پہلے عرض کر چکاں، ہک ݙوہڑے دے نال ہی ول میں اجازت گھنساں۔ اور اے ہے کہ تیں آوݨا ہا اسے عید تے چن، ݙینہہ ڈھلدا ڳئے اساں رو پئے ہیں۔ تیں آوݨا ہا اسے عید تے چن، ݙینہہ ڈھلدا ڳئے اساں رو پئے ہیں۔ تیݙی تانگھ بشیر مریض کیتا، تیݙی یاد ستائے اساں رو پئے ہیں۔ میݙے گھر دیاں اجڑیاں کندھاں تے اڄ کاں کرلائے اساں رو پئے ہیں۔ نالوں جشن جو ہا کہیں شادی دا، انہاں جشن منائے اساں رو پئے ہیں، اساں رو پئے ہیں۔ جانیاں، تمام ناظرین دا شکر گزار ہاں، اور میں ہݨ اڳلے دوست کوں پوری طاقت وچ نہیں الا سڳدے، اتنے بیمار رہ ڳئے مگر مایوس نہیں ہوئے، فیلڈ اپݨی نوں جان دے کے پلیندے رہ ڳئے تے اڄ وی اسے ڳل تے تلے ہوئے ہن۔ انہاں دے حوصلے نوں داد دینے، اللہ انہاں نوں سکھی رکھے، تندرستی و سلامتی والی زندگی ہووے۔ اڳلے شاعر، ادیب، دان